إردي بس فيديو وهي اللي قالوا بربادي وهي تنارك إجتي يا ممالي وتكردي بس تبي رجلا إنه تكبر معاذ محمد منقطو جزء دورا أكنا جتوساني إلالشي إجا سياسات إنسلالي درون خيساتي تسقى إجا سياسات نو معاذ راجو هاي أكنا جان مچو على جرتو فلو اللي ولتين كمنو هاي ولين ورا سلوتيمي هاي سلابر أوجي وان براتي بربادي بر كاتم فلو قدي بر أمدرو وان هاي شيخنا ما يجي جوديم ذاك زي ما هاي ها اوكي فيديو تناقشتي هاي وانت كون سيغا ميچون كون سايباتيتي ايو مامي سايبو بليتي تنيا هوند تو بليتي تنيا تي فيديو بليتي راجو فيديو ايو مامي هاي فيديو تناقشين تهني ها وان رغانو تو نيكب دايچو وان ايه نينكبا اسين تايني ها اكا اسين تايني akka isii hin tahin waan nu agarsiisu jechuun ammaan isii dhamu isii miti addan beeku haa fuulli wahii irra jiraame Allah nasabe maal jette nasab yaa san booda ammoo iqraadhaaf ayyuun eenyu akka taate ansiritti ni ibsaaf yoo ayyuu taate wallahi wabillahi ayyuudha siinaafallee ni jirani maazee maa kanan na qorrifachiistoo garuu wallahi jennaan namni nama naaya laal wallahi wabillahi kariim ayyuudha waddiin nabi hayyee galatoon wallahi jettee jirta ayyuu eega taate taisiinu komantiin aqannattee jirtii bar biroo jettee okay hayyee wahin jechuu barbaada bro sister jettee ka godhattee gaanaan viidiyoo poost godhee booda ay maazi yaa iqraa tasgabaa eegutak isa gaafachuu jira iqraa eegutak ammas laal hojii waan takka kanaa beektu kan hin barbaadu qiyyaa منوتي من قدوما دفني نما قدات وزر جرا ارتيستي خنيا راجو نما كان خبج نجار بيغا خبجيتي يا بني خبجيتي غزيتانو اتديرا اوجي سينجچوني مالا انكسو سينجچوني مالا اسيرا نمو اقراتينيا اقرا اي مال يونجي وان برنر نافلتين هادرا وان تو كنتي سنو فانا ودو لال يونا قلامتي وان برنر نافلتين او راجو مجاغنا مالا سوسا مالا سويتا يونين جچوتا كنا فيد منرال لالين جچو وربالتي ما فيدن ده منغدون كندن مالتي جارتي اقرا جاني دلان جچوتا للافا برباد جچوتا غاري بچا مال جچا يقونا غي مالا سويتا كتاب كم قرات رو هاي الله اي رگه فروا منغدون